اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم آج کی جو ویڈیو ہے یہ ایک شادی کی تقریب ہے اس میں میں نے شرکت کی میرے نہایتی قریبی دوست جناب حاجی الطاف صاحب اور بھائی بھی ہیں وہ بڑے ان کے بیٹے کی ہے تو میں نے سوچا کہ چلو آپ کو بھی یہ لگژری ویڈنگ دکھاؤں All the best. Good luck. Thank you. Okay. Just a little fun. Thank you. Thank you. Okay. Okay. یہ جو حال ہے یہ سٹی روڈ بریڈفورڈ پہ ہے اس کا نام ہے میڈیسن بہت پیارا حال ہے ان سائڈ آؤٹ سائڈ بیوٹیفل اگر میں بات کروں ان کے میڈیسن جو ہے میرج آل ہے اس کے کھانے کی تو ان کو کھانا دیتے ہیں پاکستان کیٹرنگ والے ان کا جو ڈرم سٹک اور سیخ کباب لام بوٹی دال سبزی چکن مسالہ رائس
और हलवा डिज़र्व जो दिया था इन्होंने, आइसक्रीम एंड रसगुल्ले, सभी बहुत अच्छे थे। अच्छा खाना था, अच्छा हाल है, वेरी नाइस। ਇਹ ਜੀ ਜਲੇਬੀ ਵੀ ਇਸ ਮੈਨਿਊ ਨੇ ਵਿੱਚ ਹੈ, ਲੇਕਿਨ ਲਾਈ ਬੜੀ ਗਲਤ ਜਾਪ ਰਹੇ ਨੇ, ਪਿੱਛਾ ਜਿਹਾ ਕਰੀਦਾ, ਪਿੱਛਾ ਜਿਹਾ ਕਰੀਦਾ ਲਾਈ ਨੇ। ਹੁਣ ਕਈ ਜਾਂ ਬੰਦੇ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਵੀ ਇੱਥੇ ਜਲੇਬੀ ਵੀ ਹੈ। ਇਹ ਜਨਾਬ ਨੇਂਦਰਾ, ਪਾਕਿਸਤਾਨੀ ਜ਼ਬਾਨ ਵਿੱਚ ਨੇਂਦਰਾ, ਇੰਗਲੈਂਡ ਵਿੱਚ ਅਜਿਹਾ ਰਵਾਇਤ ਆਇਆ। ਮੈਂ ਵਿੱਚ ਆਈ ਜਾ ਵੀਡੀਓ ਨੇ।